ہو میں جیہاں کوئی چاہݨ والا، اتنا پیار ݙکھاوݨ والا، ہیں دنیا تے کوئی ٻیا ہووے۔ اللہ نہ کرے جی، اللہ نہ کرے۔ آمین۔ بس کیا ݙساں لیلیٰ، جݙݨ میں تیکوں ݙٹھا ہئی نا، ہائے، توں نہ پچھ میݙے نال کیا تھیا۔ کیا تھیا؟ میں تیکوں ݙساواں یا نہ ݙساواں؟ نہ، نہ، ݙسو۔ جݙݨ میں تیکوں ݙٹھا، میکوں ایویں لڳا جیویں میݙی دھی میݙے سا مٹھا سئیں۔ دھی پتہ نہیں وچوں کتھوں آ ڳئی۔ میݙی شہزادی، اے ݙسا جو توں میݙے نال خوش تاں ہیں نا؟ ٻہوں زیادہ۔ کیویں خوش ہیں؟ پرے پرے راہندی ہیں، خوش تاں ہیں کائنا؟ کیڑھا مٹھا سئیں؟ اے صدقے ونڄاں۔ اے میکوں شرم آندی۔ اچھا، ڳالھ سݨ۔ اڄ نا کیا پکیندی پئی؟ گوشت پکیندی پئی۔ گوشت؟ گوشت پکیسیں؟ ہاں۔ ارے اڄ مچھی بݨیندے سے۔ اچھا۔ ہاں، سردیاں اچ مچھی کھاؤسوں۔ آہے، مزے آویسن۔ ہے نا؟ ہاں، لڳے نا ایویں مچھی۔ مچھی، ایویں ویساں، ایویں ویساں، ولا ایویں ولساں، مچھی گھن تے آساں۔ بس مٹھا سئیں، بس جلدی آوائے، تے میں انتظار نہیں کر سکدی تہاݙا۔ ہائے، اتنا پیار نہ کر، اتنا پیار نہ کر، کتھے میں ونڄݨ جوڳا ہی نہ رہاں۔ نہیں، نہیں، ونڄݨا تاں پوسی نا، تہاکوں ولا میں کون ݙے ویسی آپ۔ ٹھیک ہے۔ ہاں۔ ونڄاں؟ ونڄو تے ولو۔ میں ایویں ڳیوم، ول ایویں ہی آ ڳیوم۔ اوئے ٹھرا، اوئے میں صدقے ونڄاں۔ ٹھیک ہے۔ اے ہئی ساݙی فارچونر، ہیں؟ واہ، واہ، واہ۔ ٹھیک ہے، ول میں ونڄاں؟ ہاں، ٹھیک۔ ٹھیک ہے۔ ہاں، جلدی آ۔ میں ایویں ڳیوم تے ایویں ولیوم۔ ہاں، تیݙی خیر ہووے۔ اچھا، اور کیا؟ اچھا، اے تاں ݙسا۔ ہاں۔ اے تاں ݙسا۔ کیا؟ مچھی کیڑھی گھن آواں؟ مچھی۔ جیندی گھن آواں، مردہ گھن آواں، حلال گھن آواں، حرام گھن آواں؟ حلال ہووے نا، ہک ہی چنڳا نہیں کریندے۔ مچھی کتھوں حلال؟ مچھی تاں حلال کیوں نہیں تھیندی؟ کیوں؟ کہنا اوویں حلال ہے، اللہ دے طرفوں۔ اچھا، قدرتی حلال ہے۔ ہاں، ہاں۔ اچھا، کیڑھی ہووے؟ ݙمرا ہووے، ملی ہووے، مراکڑی ہووے؟ جیندے اتے نا او ہوندن۔ کیا؟ جے ہوندن نا، او پٹیندن۔ او میکوں ناں نہیں آندا۔ اچھا، ݙمرا، ݙمرا۔ ہاں، ہاں، ݙمرا۔ ہاں، ݙمرا کیا؟ اچھا، پلا وی بڑا اچھا ہوندے کھاوݨ۔ اچھا۔ ہاں۔ چلو، ولا او گھدی آوائے۔ اچھا، پلے کوں چھوڑ، مراکڑی زیادہ اچھی لڳدی ہے۔ بس، ٹھیک ہے۔ ہیں؟ جیڑھی تیکوں چنڳی لڳے مٹھا سئیں، اچھا۔ میکوں وی اوہا چنڳی لڳدی۔ بس، میکوں تاں ولا ڳوچھ چنڳی لڳدی ہے۔ ہائے ہائے، ڳوچھ دی ڳالھ ہی پئی ہے۔ اچھا۔ ہاں۔ چلو، ولا اوہا گھن تے آوائے۔ اچھا، اچھا، چھوڑو، اچھا، ڳوچھ کوں چھوڑ۔ میں تے آہداں ملی مچھی جیڑھی ہے نا، اوندی تاں ڳالھ ہی پئی۔ ملی ایجھی پکدی ہے، ایجھے ذائقے نوں تے یقین کر، کھوسیں تے چین آویسے، سکون آویسے۔ اچھا، اچھا، چلو، تیکوں جیڑھی چنڳی لڳدی، میں وی کہنا اوہا گھدی آؤ، بس میں پکا ݙیساں تہاکوں۔ اچھا، او سنگھاڑا ہووے، سنگھاڑا، سنگھاڑا مچھی نہیں ہوندی، سنگھاڑا مچھی۔ ہاں، ہاں۔ ہائے ہائے، کیا بات ہے سنگھاڑے دی۔ یقین کر، جݙݨ پکدی ہے نا، خوشبو ہمسائے تئیں ویندی ہے۔ ہائے، ہمسائے بھڄدے آندن۔ نہ، نہ، اوکوں راہوݨ ݙے، ول ہمسائے آویسن منگݨ ہی، لوسیاں پئے سارے۔ اے، میں تے آہداں یار، چھوڑ سارے کوں، پڑی پکیندے سے اڄ۔ پڑی مچھلی، مچھی ہے پڑی۔ اچھا، پڑی۔ ہاں، پڑی بݨیندے سے اڄ۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ ولا ونڄاں ہݨ؟ ہاں، ونڄو۔ پڑی گھن آواں؟ ہاں، پڑی۔ چلو، جیڑھی آکھے او گھن آواں۔ ہاں، بس او جیڑھی آکھے پڑی۔ پڑی؟ ہاں، ٹھیک۔ اچھا، چلو، ول میں پڑی گھن، میں تے آہداں ہک کھڳا وی ہوندے۔ ہائے ہائے، کھڳے دی تاں ڳالھ ہی پئی ہے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ہاں، اوندے تساں ول موٹے موٹے ذرا پیس کروا گھنو، تاکہ آپاں فرائی کر تے ولا کھا سڳاں۔ نہیں، نہیں، کھڳا تاں ایویں ہوندے، کھڳے آلی کار چھوٹا ہوندے نا کھڳا۔ اچھا۔ ہاں، ہاں۔ چلو ٹھیک ہے، بس ہݨ مک ڳئی۔ ہاں۔ ہتھ ملا۔ کیا مچھی گھن آوݨی ہے تے کیا پکاوݨی ہے۔ او بھڄدا ویندا ایویں آلو شالو چئی امدا، ایویں توے تے تڑکا شڑکا ݙے ݙیویں۔ ہائے، مزہ آویسی کھاوݨ دا۔ مچھی ہݨ ونڄاں، گھناں، ول پکاواں، نہ ہݨ زیادہ کھچے۔ آلو تے گزارا کریندی سئیں۔ گزارا نہیں بلکہ چنڳے طرح تے آلو پکاویں اڄ۔ نہ، میں مچھی کھاوݨی ہے۔ تیں مچھی کھاوݨی ہے؟ ہاں۔ اتنے مچھیاں ڳݨوا چھوڑے میں۔ اتنی گنتی مچھی دی کیتی، تیݙے تاں مچھی دی گنتی سݨ تے روح بھر ونڄݨا چاہیدا۔ اڄݨ ہی تیݙا روح مچھی کوں کریندا پئے۔ ہاں، میں کیا نہیں پتا، میکوں اڄ مچھی چاہیدی ہے۔ اچھا، چلو ٹھیک ہے، میں تیکوں اڄ مچھی کھویندا، میری ویل مچھلی۔ اوئے یہ لے۔ خیال نال ونڄیجو تے جلدی آویجو۔ چل میݙا 2 روپئے دا گھوڑا چل، چلا چل دوڑا چل، او میݙا گھوڑا چل، گھوڑا، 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 گھوڑا۔ گھروں کیا واسطے نکتا یار؟ کیا واسطے یار؟ یار میݙے تاں چیتے چوں لہہ ڳئے، پتہ نہیں کیا آکھی لیلیٰ نے جو کیا گھن آوݨے۔ یار، اے جیڑھی بھلݨ دی بیماری ہے نا، ایہو میݙا سر گھن ڳئی ہے۔ ہݨ میں بھلیا ودا جو ہݨ میکوں آکھیا کیا ہے۔ ٹھیک ہے، پہلے پچھ آویس، بلکہ پچھ ڳیا میں اوکوں آکھساں جو میکوں لکھ تے ݙیندی رہے۔ میں بھل ویندا یار، نسیان دا مریض جو بݨ ڳیا۔ میں ویندا پہلے ہوں کنے، تے ہوں کوں آہداں جو میکوں پہلے ݙساوے جو کیا آکھیاس میکوں۔ ڄل میاں پچھے تے مڑ، چل میݙا گھوڑا پچھے تے ڄل۔ ڄل تے پچھوں جو کیا۔ اڑی لیلا۔ ہاں۔ مٹھا سائیں۔ ہاں، کیا ہے؟ ہاں۔ مچھی کتھاں ہے؟ کیڑھی مچھی؟ کیڑھی مچھی؟ ہاں، ہاں۔ کیا مطلب مٹھا سائیں، تساں مچھی نہ گھنݨ ڳئے ہاوے؟ مچھی؟ او مچھی دا تے دور ہی ختم تھیا، او تے پہلے ملدے ہن مچھیاں چھوٹیاں چھوٹیاں، 5 5 پیسے دی مچھی ملدی ہے۔ او کھاوݨ والی مچھی۔ اوہو، مٹھا سائیں، کیا تھی ڳیا تہاکوں؟ میں تہاکوں مچھی واسطے بھیڄے جو گھن آؤ، ولا آپاں پکا تے کھاندے سے۔ اچھا، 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 او تیݙی ماں۔ میں نہیں ڳالھ کریندی۔ ہائے ہائے، رسی نہ کر، رسی نہ کر۔ میݙی ڳالھ غور نال سݨ گھن، جو میں یقین کر، میں جݙݨ اتھوں نکتا، میں بھل ڳیا جو میں کیا واسطے نکتا۔ اوئے ہوئے ہوئے، اچھا، اے مچھی واسطے ڳیا ہم؟ جی ہاں۔ اوہو، میں تاں ادھ پندھ کنوں واپس ول آیا، میکوں بھل ڳیا جو میں کیا گھنݨ ویندا پیاں۔ اچھا، ایویں کر، میکوں تھوڑا پاݨی تاں پلا چا۔ ݙاڈھی تریہہ لڳی ہے، سائیکل چلا چلا تے میرا تاں حشر تھی ڳیا۔ او دھاڑ اوئے، ہݨ بس کیا کروں؟ خیر ہے، موڈ نہ خراب کر، میرے واسطے پاݨی بھر آ، پاݨی دی پیاس لڳی ہے۔ اچھا، بھر آنی ہاں۔ وے مٹھا، تیݙا ہی کوئی حال نہیں۔ پتہ نہیں کیڑھے ویلے اے نسیان دا مریض ہی اللہ کرے کوئی نہ ہووے۔ شاباش۔ گھن آ، گھن آ، شاباش، جلدی کر۔ ہاں، ہاں، ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٻہہ، ٻہہ، ٻہہ۔ کیا سݨا، کیا حال ہے؟ پاݨی کیا واسطے؟ بس، ہݨے پاݨی منگیا ہاوے تساں۔ میں پاݨی منگیا؟ کہنا، کہنا، میں کہیں پاݨی منگیا؟ پاݨی منگے میں؟ ہاں، تے پیوو نا پاݨی۔ کیا واسطے؟ آپ تاں آکھیا میں سائیکل چلا چلا کے تھک پئی ہاں۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک ہے۔ مچھی تاں میں بھل آئے وے تساں۔ مچھی تاں بھل آیا۔ چلو پاݨی تاں یاد ہے۔ ہاں۔ پی گھناں ہݨ۔ ہاں، ہاں، پیوو۔ اے کیجھا پاݨی ہا؟ کیجھا پاݨی ہا؟ اے تتا پاݨی کڈھی آئی۔ میں نلکے توں بھرے ہمی۔ نلکے توں ہی بھری تے پاݨی تاں بس تھوڑا ݙیݨے تاں ہا، پاݨی وچوں کوئی ٹھڈا پاݨی نکلا، توں جیڑھا نلکے دے پائپ وچ تتا پاݨی کڈھا، او کڈھی آئی، میݙے مچھاں ہی سڑ ڳئے۔ کیا ہے، خیر ہے؟ چلو، کوئی ڳالھ نہیں۔ پتہ نہیں میں کتھاں آیا ٻیٹھاں یار، ہیں؟ اے کیندا گھر ہے؟ میرا تے ایہو جیہا گھر ہی کائنی۔ اے میرا گھر نہیں تھی سڳدا۔ اے میں کتھاں آ ڳیا؟ کون ہے او؟ کتھاں آ ڳیا میں؟ مٹھا، مٹھا سائیں۔ او کیا تھی ڳئے؟ مٹھا سائیں۔ خیر ہے؟ مٹھا سائیں۔ او کیا تھی ڳئے؟ تساں ٹھیک ہی وے نا؟ الحمدللہ، میں تو بالکل ٹھیک ہاں، میکوں تو کجھ کائنی تھیا۔ اچھا؟ ہاں، ہاں۔ میں تہاکوں یاد ہاں نا؟ توں کوئی قاعدہ ہے جیکوں میں یاد رکھنا؟ توں میݙی ذال ہیں، میکوں توں نہ یاد ہوسی نا، ٻیا کون یاد ہوسی؟ شکر ہے اللہ۔ اچھا، پتہ کیا ہے، میں خواب ݙیہدی پئی ہامی جو تساں میکوں بھل ڳئے وے، اپݨے گھر کوں بھل ڳئے وے۔ میں تہاکوں ٻاہر کہیں کم واسطے بھیڄے، تساں او بھل ڳئے وے، سارا کجھ بھل ڳیا وے۔ مٹھا سائیں، میں تاں نیندر، شکر ہے، دعا منگدی اللہ کولوں جو میں خواب ݙیہدی پئی ہامی۔ ہائے، چلو شکر ہے ایہو خواب ہے، لیکن میں بھل ونڄاں ہا سچی مچی دا، تے ول تاں میں ایہو جئی سوہݨی ذال کوں بھلا ٻہاں نا، میں تیکوں نہیں بھلا سڳدا۔ اچھا ایویں، میں ویندا پیا مچھی گھنݨ، تیݙے کیتے مچھی گھن آواں، ہیں؟ نہ، ہاں۔ میں نہیں کھاوݨی مچھی۔ کیوں؟ بس میکوں نہیں چاہیدی مچھی۔ او کیوں؟ مچھی نہیں ہوندی اچھی۔ تے مچھی دی وجہ توں اے سارا سیاپا پئے۔ اچھا؟ ہاں۔ چلو مچھی کوں کرو بریک۔ آپاں اڄ ولا کیا کھاوݨے پتہ ہے؟ ہاں۔ اڄ آپاں وسلے کوں پاݨی دا تڑکا لا تے کھاسوں۔ ہاں۔ ہاں۔ ہے، کیا حال ہے میݙی دھی؟ میں ذال آں تیݙی۔ ہیں؟ میݙی ذال؟ جنہوں نے بھی بھل ڳئے۔ میݙی ذال؟ ہاں۔ او کیا ہوندی ہے؟ ہیں؟ کیا نال کھویندی ہے؟ ذال کوں کھویندے؟ تے ذال کوں ٻیا کیا کریندے؟ ذال آں تیݙی، ذال آں، کوئی مچھی کائنی۔ مچھی تاں توں بھل آئی۔ مچھی بھل آیا، ذال ہی۔ اے کیا میݙے نال ماجرا ہے؟ میں تیݙے نال شادی کیتی ہم؟ جی ہاں، بھڄ آئی ہاں باقی میں۔ شادی؟ پیار کیتا میں تو میݙے نال۔ پیار کیتا ہم؟ جی ہاں۔ اچھا۔ یاد ہے تیکوں، توں اتھاں کھڑ تے میݙے نال گانا وی ڳایا۔ گانا؟ ہاں۔ میں کوئی گلوکار ہاں، میں کتھاں گانا ڳایا؟ میں تے گانے نہیں ڳاندا، اے تیکوں بھل آئی میں بس۔ اچھا۔ ہاں۔ تیکوں کجھ کیوں نہیں یاد؟ میکوں تو بس اتنا یاد ہے جو یعنی او وی میکوں کائنی یاد جو کیا یاد ہے۔ اتنا یاد ہے، او وی یاد کائنی۔ ہاں، میکوں یاد کائنی۔ میں کیا کریساں؟ مٹھا سئیں۔ کیڑھا مٹھا؟ اچھا، اچھا، مٹھا۔ او گرمیاں اچ ہوندا رہندے مٹھا۔ او گرمیاں اچ ہوندا مٹھا، ول او وݙے دے دلے اچ ہوندے ہے نا۔ او مٹھے جݙݨ آسے نا، ول میں گھن آساں۔ تہاݙا ناں ہے مٹھا سئیں، مٹھا سئیں۔ میرا ناں ہے مٹھا؟ ہاں، میں تہاݙی گھر والی ہاں، ذال ہاں۔ میرا ناں مٹھا ہے؟ جی ہاں۔ میں عجیب ڳالھ ہے کہ میرا ناں مٹھا ہے۔ میں کیہو جیہا مٹھا؟ چلو خیر، میں کوں چکھ تے ݙیکھدا کہ میں مٹھا ہاں یا کائنا۔ نامراد، میں تاں اتنا کوڑا ہاں کہ میری ساری زبان کوڑی تھی۔ اچھا ٹھیک ہے، ٻیٹھا رہ۔ یہ کیا چکر ہے؟ ٻڈھڑکا زیادہ ہر ڳالھ بھلیا پئے، ذال کوں بھل ڳئے، میکوں بھل ڳئے، لیلا کوں، جیندے واسطے گانے ڳاندا ودا ہے۔ بس ہݨ لیلا، توں ساری زندگی تھاں دھووݨے، ٹھیک ہے، ٻڈھڑ کوں یاد ݙیواوݨے جو میں تیݙی ذال ہاں، ذال ہاں، ذال ہاں۔ یہ کیا کریں گے؟ کون ہے یار یہ؟ تھاں دھویندی ودی ہے۔ میں کیندے گھر آیا ٻیٹھاں؟ میں اتھاں کیوں ٻیٹھاں؟ چل یار، توں تاں اپݨے گھر ونڄ، تیݙا جیڑھا گھر ہے، یہ کیڑھی جا تے آ ڳیا پتہ نہیں۔ ٹر وے۔ کجھ ہی یاد کائنی، او دھاڑ وے۔ میری تاں زندگی برباد تھی ڳئی۔ ٻڈھڑ کوں کوئی شے یاد کائنی۔ میں تاں ݙیکھ پیا جی، میں کجھ پتہ ہی کائنی۔ کیا بݨسی میرا؟